آ بیماری اصل ءَ بیماری نہ اِنت۔ اے بیماری ہما پدمنتگی اِنت کہ مرچی ما فیس کنگ ءَ ایں۔ اے بیماری چاہے تعلیم نہ بوگ بہ بیت یا کہ اسکولانی بندش بہ بیت یا کہ مئے ہما نوجوان استاں، مئے بانداتاں، ہما بانداتانی، ہمے کہ باندات اِنت، آ مختلف مختلف سلکاریانی آماچ اِنت۔ آ چہ نشہ بہ بیت یا کہ دگہ شومکیں وبا استاں، ہمایانی تہا آیانی آماچ اِنت۔ گڑا ہمے کہ مئے چاگرد ءِ جیڑہ استاں، ہمے چاگرد ءِ جیڑہانی سرا ما کمو گپ ءُ تران کناں۔ او منی گوما ہمراہداری کنگ ءَ اِنت نعیم کریم بلوچ کہ آ سائیکولوجی ءِ اسٹوڈنٹے۔ کجام وھد ءَ کہ یک چاگردے پدمنتگ بہ بیت، آودا تعلیم ءِ مسئلہ بہ باں، آودا اسپتال، صحت، آودا مختلف مختلف مسئلہ بہ باں، آودا نفسیاتی بیماری لازم کایاں۔ آودا نفسیاتی طور پر مردم کہ ہستیں سکا باز آ نفسیاتی بیماریانی آماچ باں، بلے آ وت نزاناں کہ ما چونیں بیماریانی آماچ آں، بلے حقیقت ءَ آ سائیکولوجیکلی سکا باز افیکٹ آں۔ چوشکہ نعیم کریم سائیکولوجی اسٹوڈنٹے، ما استے سائیکولوجیکل ہما کہ بیماری استاں، ما ہما بیماریانی اور آیانی ہما کہ کاز استیں، وجوہات استاں، ہمایانی سرا ما کمو گپ ءُ تران کناں۔ اور نعیم کریم ءَ وش اتک گوشی اسٹیج ءَ۔ نعیم کریم، تئی گوما جستے کہ تئی ہیال ءَ نفسیات ءِ چماں وت کشی چی یے؟ کلوہ ہوار کہ بلوچستان ءَ وت کشی ءِ دریچ ہمک روچیگی زند ءَ گیشتر بوان انت۔ ایشی ءِ بنکی سوب چی بوت کن انت؟ تئی سوال ءِ جند انت کہ دو بہر ءِ توکا انت۔ اولی سوال کہ آ وت کشی چی انت؟ چوشکہ مئے کرا فزیکل ہیلتھ بزاں کہ مئے جسم، ما شما درست، ما جسم ءِ بیماری بیتیں یا گردہ ءِ یا سر دردے، پاد دردے، اے درستینانی بابت ءَ سرپد ایں۔ و دومی چیز کہ مئے دماغ ءِ، مجگ ءِ، گوشنت مینٹل ہیلتھ، ایشی ءِ بابت ءَ مارا خاصیں سرپدی نیست۔ بلے چوش کہ مئے علاقہ ءِ توکا ما گندیں یا کہ پورے دنیا ءَ گندیں کہ مینٹل ہیلتھ ءِ سکیں بلاہیں کردے است۔ مطلب کہ انسان ءِ جند ءِ، آئی ءِ مستریں چیز آئی ءِ مجگ ءِ، دماغ ءِ، آ کہ ہراب بیتیں گڑا آئی ءِ پوریں جسم ءَ چہ آئی ءِ کار نہ ایت۔ آ کہ ہراب بیتیں گڑا تئی پوریں جسم بیمار ہم بیتیں۔ نوں ایشی کہ وت کشی چی یے؟ وت کشی سرا اگاں گپ بجناں، ایشی کہ گوں آسانیں لبزاں گوشاں، وت کشی ہما عمل ءَ گوشاں کہ یک مردمے زانت وت، ہوش وت، وتا چہ دنیا ءَ ہلاس کنت۔ آ کجام بھی ذریعہ بیت، آ سادے زورگ وترا ٹنگگ یا زہر ورگ یا کہ تپنگے زورگ وترا کشگ۔ اے مطلب ہما عملے کہ یک مردمے زانت کہ ما اے کارا بکنی ما منی، بلے آ وت ہمے کارے کنگا انچو مجبور بیتیں کہ آ وتی جان کہ پوریں دنیا ءَ چہ دوستیں، بلے آ مردم وت کہتے وترا ہلاس کنت۔